أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين. قال قد وقع عليكم من ربكم رجس وغضب أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان فانتظروا إني معكم من المنتظرين. فأنجيناه والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين. بسم الله الرحمن الرحيم. अल्लाह रब्बुल इज्जत कुरान मजीद की सूरह अल-अराफ की आयत नंबर 70 में इरशाद फरमाते हैं 71 क़ालू अजितना। क़ालू अजितना, क़ालू का क्या माना है? कहने लगे। क़ालू कहने लगे, अजितना क्या तू आ गया हमारे पास, क्या आ गया हमारे